ناسی خبر اواز شرکنداسی ملیجے شالتیف ٹاٹبے خیر پرواسی معصوم باری تے مامے جو بدترین تشدد واسن طرفا باری سان جنسی ذاتی جو شک ظاہر کے پیو ہے خبر اواز شرکیں پیا زکریا چوک پر جوابدار سلمان لاشاری ستوریہن جی بھانیسی تے بدترین تشدد کیو واسن سے چونا تے باری تے جسم تے تشدد جا نشان ہیں سندس آگریوں وڈھل ہیں باری جے جسم تے جھیر ڈنل ہیں جوابدار باری جی ماؤ کے ب انہیں تائیں قید رکھو باڑی جوابدار جے کفالت ہیٹ ہوئی شکایت کے زیادتی جو نشانو بڑھائے ہو جوابدار اس سال آئی سے نشو کرنا ہے جوابدار پنجے سالن سام رندوا ہے خبر اماسا ملیر معاشر کے پیا ملیجے شالتی ٹاٹوے خیر پرواسی معصوم باڑی تے مامی جو بدترین تشدد واسن طرفا باڑی سان جنسی زیادتی جو شک ظاہر کے ویو ہے زکریا چوک پر جوابدار سلمان لاشاری ستوری انجی بانی جی تے بدترین تشدد کیو وارس جو چونا ہے تو باڑی کے جسم تے تشدد جا نشان بھی موجود ہیں سندس آنگریوں بھی وڈھل ہیں